رسول ربي صلى الله عليه وسلم حبيبي وسيدي صلوات ربي وسلامه عليه محمد قاف سمي بيان دنديتي ربيتين من أم هاني إرة هل كم ملائكان فوتي براكين بيت المقدس فدني بيت المقدس الرا معراج سيد الملائكة جبريل وجه سمي بأن سمي دراك ست نبي آدم دبسني بردبرا سمي لما فاك ست إلمان أدادتا عيسى ويحيى دبسني برترا سمي ولهم دكيس النبيوتا صدر كاف درجة إسانيت الرب كائي سمي تربى فرويتقأن نبي الله إبراهيم أركن من قدوتك بيت المعمور تئركتيتها هم بين رسول ربي جلقب أفنقاف رحمن الرهاجرات فقال لحبيبه جبريل جعل اللي إساني ملائكة راكنته جبريل يا جبريل من هذا؟ إنه يا جبريل نملكم جلني قافة الرسول ربي يا محمد هذا إبراهيم فأته فسلم عليه نملك النبي إبراهيم لكي سلام الرتك جلين جبريل نبي محمد برك أني سلام ترتك نبي إبراهيم من قدوله مرحبا بالأخ الصالح والنبي الصالح بقى نفتي وبليسك يا غاري يا نبي الشغاري جلني نبي إبراهيم عليه السلام أجت التلامي أمس بركة مهم مؤفنه يا محمد أقرئ مني أمتك السلام يا محمد أمتك يتين نبي إبراهيم السلام عليكم إسنين جل جلي اتناهي بجلي وعليه السلام نقاف رحمن إسر اللي هاجرته نبي أكمل أمة نبي محمد جالته قافتك رسول ربي صلى الله عليه وسلم صحابوت إساني كيستا أجرا أنبيوتهم در أيها سأن نبي موسى بفتي إساء أكس قامن إساء يبو نبي عيسى دبليري فين ساقبا يوغا جدو بشان تراغا تجوبا وفي بشان هنتويني صحاباتي يكيسا عروة ابن مسعود فكاتا جدني نبيوته الدرة هاسه الرسول بفئساني أكت ربي جرى خلقي هاسهني قرونا بإبراهيم هنتويني وإيسان كافني صحابني يا رسول الله يا رسول الله نبي إبراهيم هو أكم جراني بفت نبي إبراهيم أكم جراني قافنان أكن جل الرسول ربي صلى الله عليه وسلم يا نبي إبراهيم فول إسالالو بربادا انظروا إلى صاحبكم أن ملالا صاحبك السنكنة نلما والفكان ناجل الرسول ربي نبي إبراهيم رسول صلى الله عليه وسلم.